چکے بڈا ایں تو اے وڑ دکہ ئے، دگہ اگاں بہ کپی، چکوں کپی، تئی مردوں کپی، ہاں؟ دوئیں کپاں، نقصان کئیا بی؟ واقعی ادا تو گپے جا۔ بچک ادا خیال کنگا ایں وتی ہما کوہنیں گوستگیں مات چکا چنے، ہاں، سرجاہے کرے ایریں۔ بلے دومی سین ءَ پدا پیش دارگا ایں، دومی اینگل ءَ سرجاہ اوں گاریں۔ اگاں آ گاراں خیالے سرجاہ و گار مہ بوتیں۔ ادا تو روچ گواستگے گوں ساوڑیں بشارتاں۔ ادا پدا بچک خیال کنگ ما چکا چنڈینگا ایں، آ چکو ءَ کتا۔ بلے ادا چکو اوں گار انت۔ باید چکو گار مہ بوتین اگاں مات و چکے خیال ءَ تو گندگا ئے۔ جادو۔ ادا تو روچ گواستگے گوں ساوڑیں بشارتاں، من نشتگاں گوں ساوڑیں بشارتاں، من نشتگاں۔ ادا بچا خیالاں کہ گوشانی بچک سر کورے بوت کن، جنے سر گوشان کورے، دومی اینگل ءَ پدا پیش داری کہ حقیقت ءَ ایشی سرا چی خیالاں چہ علاوہ ایشی سرا چی حقیقت ءَ کہ گوشان دکنگا ایں، بلے ادا جان و بیچارہ وفات بوتا، اے چون ایشی سرا کہ دکنگا ایں گوشان۔ گونڈو ءِ لیب پرماگا گونڈو کپی گروگا لگی، پیتوں کیتے گونڈو ءِ کرا او مات ءَ پدا پتا چاری کہ گونڈو ءَ اے وڑ کنگا ایں، چک مئے اے وڑ کنگا ایں۔ گڑا پت روت چک ءِ واستا دوتکی کاری، بلے 10 سیکنڈ توکا 15 سیکنڈ، یکے دمان ءَ بی پتا دوتکی ءَ لوگ ءَ کمو گستا ایں، یکے دمان ءَ مرو مے پدا ظاہر بی دومی اینگل ءَ چمانی پٹی بی دور اتکا۔ بلے خیر۔ پسر گرا۔ بچک ادا خیالاں ایں جن روگا ایں، اللہ بزاں کجا روگا ایں۔ بلے پدا جن گار بی خیالانی توکا چی وسرا وت بلے کجا رو، بلے کوہ موہ دگہ درست ظاہراں، بس جن ایوکا گار بی۔ عجیبیں بئی۔ کہ گوما۔ اے وڑ کا دوتک جنکو ءَ داشتا، اگاں جنکو گارے بئیں دوتک بنا بکپی، بلے نہ، دوتک شری سرا پدا ای۔ واہ، مطلب واہ، کیا بات ہے۔ پہ جنزگا، پہ جنزگا۔ بچک انچیں طریقہ ءَ چارگا ایں، پورا اصلی گندگا ایں، تئی کرا انت۔ حالانکہ کوہ بنے چچو دور ایں۔ خیالانی توکا بی کوہ سک باز دور ایں۔ منی سمجھ ہچ کار نہ ایں، بمب کوا چی لگے، دا بمبے و ہچ نام و نشان نیست، و سر و بمبے لگے دھماکہ ای بو۔ چریں چواکیاں تئی نام تانا زندگا، نو دل گوشی تئی وشبوئے۔ من و باز حیراناں، اے حقیقت ءَ گون ایں، خیالانی توکا بلائیں ساہگے و سر و ایڈنگ گوشی گوں ما شامل ایں۔ ملار ریزگاں بچن یا در پہ تہا بکن، اے درچ۔